سلام بینندای عزیز که ما را از طریق روزگار میدیا بیننده هستین. از خداوند آرزو دارم که یک روزگار خوب و پر از مهر و محبت داشته باشین. دوستای گل، قبلا هم مرا از طریق چینل آقای سروری و آقای سلیمی دیدین و آشنایت دارین. کسایی که مرا نمی‌شناسه، نام از ما استه زکی علیزاده، در نروژ زندگی نم. دیگه دوستای گل، یک خوشخبری بری شم بیدیم. روزگار میدیا از ما درخواست همکاری و کمک کده در بخش ویلوگینگ اروپا. اونا درخواست شی ای بوده که از این به بعد ما امرای ازنا همکاری کنم و بخش ولوگ اروپا را که استه ما د عهده بگیرم. ما برای ازنا بله گفتم، گرچه مصروفیت های از ما زیاده، کار از ما زیاده و برای ازنا وعده دادم که در پالوی کار و در وقت اضافه ما برای ازنا از این به بعد ویدیو می‌گیرم و از طریق چینل روزگار میدیا برای شما پخش منم. دیگه دلیل بله گفتن از ما باز بخیر در ویدیوهای بعد که استه برای شم توضیح میدیم که چطور شده که ما دست همکاری با چینل روزگار میدیا که استه دادم. دیگه یک تشکر خاص از کسای منم که همیشه ما را خواسته که در جمع شی باشم. رضای سروری که در پاکستان به سر مبره و آقای انور سروری که در استرالیا و ضیای سلیمی که فعلا در پاکستان در شهر اسلام آباد به سر مبره و مهدی احمدی که در پالوی مه امینجی زندگی نه. ما از نا تشکر خاص منم که اینا همیشه مرا خواسته که در جمع شی باشم و همیشه همکاری کده. دوستا، ما بلکه روزگار میدیا در کمک شمو نیاز دره و کمک شمو برای از مو مهمه، نظر شمو برای از مو که استه خیلی مهمه. شمو فقط یک کمک کن برای از مو که در بخش کامنت که استه نوشته کن که چی رقم ویدیو روزگار میدیا برای شم جور کنه و چی رقم ویدیو شخصا ما برای شم از این به بعد که استه جور کنم. دیگه نظرهای خو حتما که استه در بخش کامنت که استه نوشته کن تا که ما بفهمی که شما چی ویدیوها ر که استه دوست دارین. دیگه ما دمی زودی که استه بخیر که استه یک جای بسیار دور مسافرت مروم. باز بخیر از این سفر خو که استه برای شم ویدیو می‌گیرم و از طریق روزگار میدیا برای شم پخش منم و شمو بیننده باشین. ما یال نمگیم که ما در کجا مروم، امی قس نقل میدیم که ما در یک جای مروم که گرم باشد. در این روزا که استه بسیار نروژ که استه بسیار یخه. چند روز پیش که استه ماینوس 17، 18 درجه این شدد. دیگه امی گلون از مه هم که استه کم ذره گرفته، بسیار بخشش باشد که آواز از مه اگر صحیح نیه ده گوش شم. دیگه نظرات خو همیشه که استه بیدین در بخش کامنت. باز بخیر که استه از این به بعد مرا از طریق روزگار میدیا بیننده باشین. و امشب هم که استه ما یک سری مهمانا را که استه دعوت کدم در خانه و خواستم که دور هم بیشیم و یک شب زمستانی را با هم سپری کنیم. باز بخیر شمو بیننده باشین که مهمانایی که ما دعوت کدم کیا است. دوستای گل، برای مهمانایی که مایه ما تصمیم گرفتم که قدید نروژی پخته کنم. دیگه اینی هم قدید نروژ، سی کن چی رقم استه. البته ایر ما خیلی جایا گشتم تا امو حلال ازیر پیدا کنم. ای چند رقم مایه، یک سری ازنا که استه استخوان زیاد داره و گوشت کم دره. باز یک سریش کسته چربی زیاد دره، استخوان هم زیاد دره، باز اوناش کسته کم ارزانتره. باز دیگه ای امو بهترین چیه که ما آوردم. دیگه ای گوشت زیاد دره، چربی کم دره و استخوان هم کم دره. دیگه اینی هم قدید نروه. البته ایر ما باید کسته چندین ساعت باید مابین او تر کنم، چند دفعه آو ازیر تبدیل کنم. باز دیگه شمو رم نشون میدیم که چی رقم ای پخته مشه. ایر ما از نرویجیا یاد گرفتم. دیگه اینی هم قدید نروه. باز نگین که نروه قدید ندره. البته ای د دیگه کشورهای اروپایی کسته نیه، یک نروه، یک جای دیگه هم کسته ما یادم نیه که او د کجا بود که دره ای قدید ره، لاندی. باز شمو ره نشان میدیم که ایره چی رقم پخته کنه آدم. اینی هم داخل او شد. اینال باید یک چندین ساعت مابین او باشد. خب دوستای گل، اینیم کسته گوشت از مو کسته تقریبا 30 ساعت داخل او بوده. دیگه اینال وضعیت گوشت اینی رقم شده. دیگه ما زیاد اوش تبدیل نکدم، گرچه یک یک کسا او ازیره سه چهار بار تبدیل منه، ولی ما تبدیل نکدم، یک دفعه تبدیل کدم، چون امو نمک و مزه گوشت باید کسته بومنه. دیگه اگه قدر او ازیر زیاد تبدیل کنی، باز کسته گوشت امو مزه خوره و گینه مزهش نمونه. دیگه یک دفعه ما یک بار کسته اوشی تبدیل کدم. وضعیت گوشتم اینی رقم شده. اینالم چوب ره کسته ما چندم، د زیر گوشت ای میه. دیگه اینال کسته نوبت نوبتی گوشت که د سرشی بیچینم. دیگه اینی کسته، اینی چوبا کسته د دکان گیر میه، مخصوص قدیده. اینه سعی کن دوستا که از جایای دیگه بیننده هستین، مور می‌بینین، سعی کن که د نروه، مردم نروه چی رقم کسته قدید ره پخته نه، آماده منه. دیگه اینال کسته ما نوبتی گوشت کی، گوشت د سر چوبا اینی تا میچینم. بسم الله الرحمن الرحیم. خدایا می خوشمزه بایه. شما هم دعا کن دوستا که خوشمزه بایه. دیگه البته ما زیاد پخته کدم قدیدی نروژی. باز دیگه باز موقع کسته خیلی خوب شنده. دیگه دیس پخت از ما حرف نداره. آقای سروری، سعی کو تو میگی تو آشپزی. اینه دوستا، اینی رقم. البته ای باید کسته کم ذره گوشت شی زیاده و جای شی کمه. دوستای عزیز، ما که مهمانایی که دعوت کده بودم آمده. دیگه باش که ما ببرم شمور کسته یک دفعه در آشپزخانه و نشان بدیم که چی ما جور کدم برای مهمانای گرامی. دیگه باش، یم قدیدی نروژی آماده شده، دیگه آماده خوردن شده. و یم برنج، برنج که شما می‌فهمین که چی رقم جور میشه. دیگه اینال بوریم که در مجلس بوریم که کیها آمده و کیها رو کسته ما دعوت کردیم دیگه. با ما باشین. اشتنی لالا؟ اشتنی لالا؟ آفرین، آفرین. معلومه شما دیگر می‌شناسید. السلام علیکم برای اهل مجلس. سلام. سلام، سلام بر همگی. خوش آمدین. د نظر من یک چای را وردی رفتی طرف دیگ و قدید و اینا رو سیل کدی. نه، ما باید مواظب ازونا باشم که در نخوره. یک زمان کس باز ما را معرفی واقعا مهمان آشپزی خراب معرفی نکنیم. نه نه، واقعا عالی بود. اینال دیگه ما معرفی منم، ای هم است آقای میرزایی، دوست خوب از ما، بسیار بچه خوب و آرام، سنگین و دمبوره نوازی بسیار خوش از ما. دیگه ای است مرتضی میرزایی و ای دیگه دوست از ما است، آقا طنین. خوشبختم، خیلی خوشحال هستم. دیگه ای عزیز. یک رقم کیبورد می‌زنه که دیگه لطف دارید، زنده باشید. فوق العاده، د اروپا کس زده نمی‌تونه در نظر از ما. دیگه هر کس نظر از خود خاص از خود داره. نه، کیبورد نمی‌زنه، خوانده نمونه. خوانده نمونه، آفرین. خوانده مالستانی. آفرین. و دیگه ای که ای قیافه که شما همیشه می‌شناسین. یک سال دور بودم، خدا شاهده. امی روزم دوربین د دست گرفتم. آقای احمدی از ما شما که همیشه کسته ویدیوان از یا کسته از طریق چینل آقای احمدی پخش میشه. دیگه ای قیافه که همیشه شما کسته می‌شناسین و تشکر آقای علیزاده، ما بسیار خوشحال شدم واقعا که در کشورهای اروپایی که ما یک رقم خصوصا زمستان سرد است، خود از این مردم که سرد شده، باز یالی متاسفانه باز مو مردم هم کم کم یاد گرفتیم، ولی افتخار نم که دوستای مثل شما است که امی فرهنگی که مو شما با هم هستیم، کنار هم هستیم، امی فرهنگ را رواج مونه. و ما یک بسیار خوشحال شدم در مجلس وارد شدم، یک دوست عزیز، یک هموطن عزیز که از هرات هسته همینجا دیدم. باز ما این نفر را وردم در بغل خو شندم. سیل کنی این مسئله را. زنده باشید، تشکر، لطف داره. و دیگه ای هم خیلی دوست دارم، گفتم فقط آقا هارون، بسیار یک بچه گل و بسیار خوش اخلاق. زنده باشید. دوست داشتنی. خودم دوست داشتنی. هر چی بگیم کسته کم است. جور و تیار باشیم به هر جا که هستیم. اشتنی چی میگه؟ نه، اشتنیم، خوبیم، تیاریم، از جلو بیتریم، از ماشین تریم، از ریکشا تستریم، از گدی پستریم، به کازرگاه شریف. زنده باشید، تشکر. ایر اگه بانیم دوستای عزیز، ای تا صبح را می‌تونه میگه. خیلی لهجه زیبا. دیگه ایم آقای انجینیری از خود از موسته، آقا منظور، بسیار موفق است در زندگی خود. سلامت باشی. دیگه منصور هستم، منصور سلطانیان. خیلی خوشحال هستم در جمعی از شما هستم امشب. برای از ما که هنر، سیاست هم کس خیلی با ارزشتر است که بخوایم از شما بشنویم امشب. دوستای عزیز، یک گپ دیگه هم هسته که مو شب یلدا نزدیک است، باز مو کلگیم کارگر هستیم، دیگه رخصتی نداریم. مو گفتیم همین شاورم بایم به یاد شب یلدا. دیگه راه مثلا می‌تونه شب کامل را احیا کنه. مو شاید تا ساعت 10 و 11 شب بشیم. دیگه هنرمندای عزیز، واقعا آقای میرزایی، آقای طنین افتخار بخشدن که در این مجلس آمدن و مو از حضور اینا واقعا یک لذت بردیم. زنده باشی. البته یک چیز نگفته نمونه که در همه معلوم است که احمدی چقدر کارگره. خودش هم ذکر کرد که من کارگر هستم. من شب روز کار می‌کنم. دیگه اون چند خدای حق معلومه دیگه، ما ببینیم بیشتر. نه، امی یک سال که گم بودم ما چیز کردم، خواب نکردم نه. مثلا امی یک سال آخر خدایی کار کرده، چون در خود معلومه، نزدیک مثلا معلوم است. نه، واقعا ما تعجب. لیسانس هم گرفته. لیسانس هم گرفته. لیسانس مردم، ما دمی کشور دلبسته نبودم. دمی یک سال لیسانس گرفتم، کار دائمی پیدا کردم، کار شخصی بخش جور کردم. یک کمک مارم تشویق کن والله. آفرین. یک چک می‌زنیم. دیگه دوستا، ما را بیننده باشین. دیگه ما همینجی و ما دوستای عزیز انمیال منتظر قدید هستیم. آقای علیزاده، آقا زکی علیزاده بسیار اموت با خلاصه مو شما مثلا پلاو مخوریم، قابلی مخوریم، یک غذایی که همیشه مایه، شاید امو مزه‌ش دمو دان آدم میشه، نه؟ واقعا. ولی امروز چیزی که جور کرده یک چیزی جدید است. واقعا. بریانی خیلی خوشمزه. یک چیزی دیگه دوستای عزیز نگفتم که آقای علیزاده که امی ویدیو رو ثبت می‌گیرم، یعنی واقعا یک از بچه‌های است که موشه یعنی با خیال راحت گفت که در وجودش آدم باید افتخار کنه. یعنی من خودم شخصا واقعا افتخار کنم، چون از کاروبارش خبر دارم، اطلاع دارم. دیگه دوستان عزیز، آقای علیزاده رو حمایت که تا از کاروبارش هم یک کم ذره بیشتر شما بفهمید که گپ در کجایه، که حتما در ویدیوهای بعدی خواهد آمد. دیگه این واقعا یک کس است که موشه گفت که باعث افتخار حمایت خو مونه، خو کل ماست. خو آقای علیزاده هم تو هم فوتوفن کاری، فوتوفن کارم نشان بده. زنده باشید، تشکر. ما هم کوشش نهایی خو مونم که برای دوستا یک ویدیوی خوب و کار خوب انجام بدیم تا که ما و شما کسته، همه ما و شما کسته بیننده باشین در کنار هم و لذت زندگی رو ببریم. انشالله، با امید خدا. دیگه یالم ما قدید رو برای شما آماده مونم تا شما یک پیل چای رو بخورین، نوش جان کنین. دیگه ما قدید رو آماده کدوم دیگه. سر دسترخوان حاضر نه دیگه. سر دسترخوان حاضر مونم دیگه. ما خودیم صبحانه باش، ما به خدا صبحانه خوردم، دیگه نان نخوردم. نه، صبحانه رو ما با خود از او یک جای خوردیم. نه با خدا، تا حالا چیز نه. برای زنگ ساعت 2 بجه بود، گفت که نان نخوری؟ گفتم دیگه نان نخورم شام. گفتم خیلی خوب است. دیگه همون نان نخوردم تا حالا. هراتی بگه میره. خب یعنی تا حالا دیگه هیچ نون نخوردم. از ساعت 2 بجه که برای زنگ زد، گفت ساعت 6 بجه، 7 بجه نماشوم میشینیم. حالا کم که ساعت میشه ساعت 8:55 دقیقه بچه. تا حالا که هیچ نخوردم، به خاطر از اینکه زنگ گفت خودم دیگه نون نخوردم، گفتم باشه پس. دوستای عزیز، یک چیز را متوجه شدن، امی آدم ده گلشن موره، گلستان موره، امی گل رقم رقم زیبا. امی یک دانه گلی از مالی رنگی از من سرخ نه، از مالی باشد، کلی گلا سرخ باشد، کس خوش نمایه نه. گل سرخ باشد، گل زرد باشد، گل سفید باشد، کلگی مو شمو در کنار هم زیباییم. با امید اتحاد کل مردم افغانستان یک صلوات. اللهم صل علی محمد و آل محمد. زینه غذا آماده شده دیگه، بخیر کسته آماده خوردن است دیگه. ببینیم و لذت ببریم. خوردن شما مونیم، کیف شما که. گوشت چی یازکی جان؟ گوشت گوسفند. گوشت گوسفند؟ آه، حلال. این دیگه همون گوشت قاق وطنی است، نه؟ بله، بله. ما به اینا میگیم گوشت لند، نه؟ اینا گوشت لنده، میگم قیامت، قیامت. اینا گوشت لنده، برارم. برار. دیگه غذا آماده شده دیگه، بخیر بریم که کم کم نوش جان کنیم. دوستای عزیز، اینال کسته غذا آماده شده. ما از این داریم که کولا و فانتا. کولا. تو چی داری گفتی؟ بچه بگیره، بگیره. چی تو دوست داری؟ آشپزی خودت کده یا یگو کس دیگه کده؟ چی؟ آشپزی خودت کده یا کس دیگه کده؟ نه دیگه، کی؟ کسایی که ورزش نه لالای، فقط آلاف. آلاف. چیز دیگه. فقط آلاف. والا به شک به خدا. نه، چی لالا؟ تو قدیم بیشتر آلاف بخور، ما ورزش به خوش نمالا. قربان شما. تو یک بیگا قدید است، بزن برو. خب. واقعا خوشمزه هم ده. مو هم یک وقت ورزشکار بودیم. مو رفتیم در مکدونالدز کس همون گوشتای کس در مکدونالدز می‌رفتیم. کس بخوردیم، آره. دوستای عزیز، نون هم آماده شده دیگه. آقای احمدی هم کس نوش جان مونه. مرسی، مرسی، مرسی. واقعا خوشمزه هم ده آقای. دست درد نکنه. خیلی. نفرای دیگه وقت ضایع نمون، وقت ضایع نکن، نان ده بخورین. کار خودم است. ما باز یک خاصیت دارم، نه؟ یک خاصیت دارم، ده هر خانه که برم، مگم مار داودین، توهین کین، هر چی مگین، ولی نان خوب دیدین. نه، نان عالیه. عالی، والا. دیگه این رقم نمیشه بهانه بگیریم، بگی ما نمی‌تونم این رقم، این رقم. اشتزا کسته بریز ما جالب نیه. همیشه که ده خانه شما آمدم، همیشه که استه نون خوب بدین. ما که آمدیم برای یک خوب تخم مرغ. نه، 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 او چیزا مر خانه نه، نه. هوش کده باشی. ما نیستیم دیگه. میگم. بله. قیامت، قیامت. گوشت رند بزنیم که ببینیم دنیا دست کینه برادرا. نه، واقعا هم نمک مکش هم خیلی عالیه. نه دیگه، ما که جور کنم دیگه. لالای بهترین، بهترین. یعنی آفرین زکی، اینو دستپخت خودتونه. باور نمیشه خودت. یعنی برادرا، میگم دستپخت این شخصیت رو بخوره. لای، دستپخت این شخصیت رو بخوره برادرا. یک رستوران بزن که سبزی ما بیم دمین نان بخوریم، رکلام کنیم. صحیح است، ما رستوران واز مونم. زنده باشی. لطفتون زکی جان، تشکر. و این افتخاره که همیشه وقت ما و شما خد همدیگر باشیم، یک جای باشیم، بشینیم، نان بخوریم خد همدیگر، قصه کنیم، صحبت کنیم. واقعا لذت، واقعا. تشکر از شما هم که بیننده از این برنامه ما هستیم، روزگار مدیا. تشکر از شما، لطف شماست.